لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بېيجىڭنىڭ تەگى تەكتىگە يېتىپ بولدى. ئامېرىكا جۇڭگو توقۇنۇشى چېقىلسىلا پارتلايدىغان ھالغا كەلدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ خەۋەر دۇنيا گېزىتىدىن ۋەنۋى تور بېتىگە چاپلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دېڭىز ئارمىيەسى خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ھەربىي پاراخوت ئەۋەتىپ، جەنۇبىي دېڭىزدا جۇڭگو ياسىۋالغان ئاراللار ۋە خادا تاشلارغا 12 دېڭىز مىلى ئىچكىرىلەپ كىرىدۇ. جۇڭگونىڭ تەگى تەكتىگە خىرىس قىلىپ، دېڭىز ئوكيان ئەركىن قاتناش ھوقۇقىنى قوغدايدۇ. جۇڭگو بۇ ئىشقا قارىتا سۆز ئىبارىلىرى قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى. مۇداپىئە مۇتەخەسسىسلىرى مۇنداق دېيىشتى: كېلەر قېتىملىق ھەل قىلغۇچ قەدەم. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى بۇ خىل ئىنتايىن سەزگۈر ۋە توقۇنۇشنى ئۆرلىتىدىغان ھەربىي ھەرىكەتنى قانداق ئېلىپ بارىدۇ دېگەن مەسىلىدۇر. ئامېرىكا ئاۋازى رادىيوسى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە ياردەمچى مىنىستىرى كروس سىز كروپسنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتىكى ھالقىلىق مەسىلە شۇكى، پىرېزىدېنتنىڭ بۇيرۇقىنى قوبۇل قىلىپ ئالغان ھامان دېڭىز ئارمىيەسى بۇ ئىنتايىن سەزگۈر خەتەرگە تولۇق ھەربىي ھەرىكەتنى قانداق ئورۇنلايدىغانلىقىنى كۆرۈپ تۇرساڭ بولىدۇ. بۇ ئىنتايىن سەزگۈر، خەتەرگە تولۇق ھەربىي ھەرىكەتنى ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ قانداق ئورۇنلايدىغانلىقىنى كۆرۈپ تۇرساڭ بولىدۇ. پېنسىيەگە چىققان ئامېرىكا دېڭىز ئارمىيەسى گېنېرال مايورى برايان ماكراز مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئارمىيەسى جەنۇبىي دېڭىزدا بۇ ھەرىكەتنى يولغا قويغاندا خەتىرى بولىدۇ. جۇڭگو ئارمىيەسىنىڭ توسقۇنلۇقىغا ۋە ئوت ئېچىشىغا تەييار بولۇشىمىز كېرەك.